أعزائي التلاميذ، تلاميذ الأولى إعدادي وثالثة إعدادي وأيضا الثانية إعدادي، طبعا عندكم الحوار، أولى إعدادي عندهم الكونت الحكاية فيها حوار، ثانية إعدادي عندهم الانترفيو الاستجواب والمسرح، ثالثة إعدادي عندهم القصة القصيرة لا نوفيل، ضروري خاصني ندير فيها واحد لو ديالوغ. بيان، غنشوفوا مميزات الحوار، لي كاركتيرستيك دو ديالوغ، باش نتعرفوا عليه، كومون ريكونيتغ ان ديالوغ، المميزات ديالو، وبحالاش ندخلوا واحد لو ديالوغ في القصة، كومون انسيري ان ديالوغ دون ليستوار. Cette leçon requiert quelques prérequis. Donc, باش تفهم هاد الدرس خاص يكون عندك بعض المكتسبات، خصوصا لي تيب دو فراز، لي كاتر تيب دو فراز، الانواع الاربعه للجمل. دابا نشوفوا اصلا ديالوغ، شنو المعنى ديال ديالوغ؟ ماشي كيتكون ديالوغ، ديالوغ يتكون من كلمتين لاتينيتين، ديا لوغوس، ديا لوغوس، ديا تعني بين او اثنين، لوغوس تعني بارول، دونك ايشانج دو بارول انتر دو او بليزيور بيرسون، تبادل الكلام الاقوال بين شخصين واكثر او اكثر، ما يمكنش قل من جوج. دونك الا كان واحد هذاك ما كيتسماش ديالوغ، كيتسمى مونولوغ. بيان، دونك اللي كيتحاوروا بيناتهم كيتسموا انترلوكوتور. دونك بيان، مرادف حوار، ديالوغ حوار، كونفرساسيون حوار، ديسكوسيون نقاش، ديبا نقاش كتناقش شي حاجه شي ظاهره، كوزغي كنقولوا جماعه او احتيت، شادين الاحتيت شادين الجماعه. بيان، مرادف بارول، اون بارول قول او كلام، ان بروبو قول او كلام، اون ريبليك قول او كلام، ان ديسكور خطاب او كلام. Les prérequis que requiert cette leçon, ce sont les types de phrases. ضروري نعرف لي تيب دو فراز باش نفهم هاد الدرس. تيب دو فراز كاين اربعه، لا فراز ديكلاراتيف، جمله تصريحيه تنتهي بنقطه، ال سو تيرمين باغ ان بوين، اش كندير؟ كنعطي معلومه بسيطه، جو نو دون ني ان اوردر، ما كنعطيش امر، je ne m'exclame pas، لا اتعجب، بيان، je ne pose pas une question، ولا اطرح سؤالا، اصرح، ديكلاراسيون، جانونس، j'affirme، je dis، دونك ديكلاراتيف، je déclare، اصرح، جانونس، اعلم، اصرح، j'affirme، اصرح، je dis، او اقول. الفعل الاكثر استعمالا هو لو فيرب دير، يمكن يعوض هاد الافعال كاملين، غنشوف هادشي من بعد. مثلا بغيت نقول غادي نسافر غدا، je voyagerai demain، je voyagerai demain، واش انا عطيت سؤال او تعجبت او امرت او بيان صرحت بمعلومه تنتهي بنقطه، هذيك سيتون فراز ديكلاراتيف، je dis اقول ساسافر غدا، اصرح، اعلم، اعلن، دونك je déclare je voyagerai demain، j'annonce je voyagerai demain، je dis je voyagerai demain، je déclare je voyagerai demain. دونك لا فراز ديكلاراتيف تنتهي بنقطه، معلومه بسيطه، لا سؤال، لا تعجب، لا امر. ثانيا لا فراز انتروغاتيف، جمله استفهاميه اطرح سؤالا تنتهي بعلامه استفهام. دونك شنو السؤال؟ الفعل كنستعمل دوموندي، سال او طلب، عندما اتكلم مع صديق كنسولو شي حاجه، كنتكلم معاه كنقول كيلوريتي، شحال الساعه، كومون تي تابيل، دونك جو دوموند ا مون امي، اطلب من صديقي اساله، اما سو دوموندي اسال نفسي، كنطرح سؤال على راسي، كنقول انا جالس مع راسي كنقول اش غندير، يا ربي عاوني، اش غندير، فين غنمشي، دونك جو مو دوموند، اتساءل. بيان، كيستيوني يتساءل، انتيروجي يتساءل، دير، اش كتلاحظ انا دير كيعوضهم كاملين، كيصلح لكل شيء. بيان، مثلا je me demande، اسال نفسي، اتساءل، que vais-je faire، ما العمل، ما الذي سافعله، هنا كنتكلم مع راسي، دونك je me demande. ثانيه كنسول شي واحد على الساعه، ماشي كنسول راسي، كنسول شي واحد، je te demande، اسالك، quelle heure est-il، quelle heure est-il، هذا فراز انتروغاتيف. دابا غنمشيو للجمله الامريه، لا فراز امبيراتيف، اعطي امرا، اوردوني بيان لو فيغ دير، اقول. مثلا شي واحد كيكمي بغيت نقول له لوح الكارو، اش نقول ليه؟ جات لا كلوب، جات لا كلوب، ارمي السيجاره، لا كلوب بالدارجه، مو ديتيل، قال لي، مو ديتيل، لو فيغ دير، غنعوضها لو فيغ اوردوني، جات لا سيجاريت، موردونا تيل، امراني، اما امراني. دابا غنمشيو لا فراز اكسكلاماتيف، تعجبيه، لا فراز اكسكلاماتيف تنتهي بعلامه تعجب، اتعجب من مظهر، من منظر جميل، من رائحه جميله، او العكس. يعني مثلا كو سات اربر اي جيون، كو سات اربر اي جيون، يا لها من شجره عملاقه، هنا كنتعجب، ابدي تعجبي، شنقول
Je dis, أقول, أو je m'exclame, أتعجب, bien, je m'étonne. Il s'exclame, deux points, que sa table est géante. Phrase déclarative, نقطه, annoncer, déclarer, affirmer. Interrogative, علامه استفهام, demander, se demander, interroger, questionner, ou bien le verbe dire. Jumla amriya, ordonner, le verbe dire. Donc, phrase exclamative, s'exclamer, s'étonner, le verbe dire. ضروري هذا الدرس باش تعرف le dialogue. تعرف تعود le verbe introducteur, le verbe dire, ben un synonyme, bimoradif. Regardez cette phrase. Regardez bien cette phrase. L'ogre dit à Samira, نقطتين عارضة مزدوجتين, je vais te manger demain. Je vais te manger demain. نقطة مزدوجتين. Donc, قال احنا في الماضي الباسي سامبل قال الغول لسميرة سآكلك غدا سآكلك غدا شوف هذه الجملة je vais te manger demain واش هي déclarative interrogative exclamative imperative هنا فقط يصرح يخبرها يعلن اعلانا كي قلنا واحد المعلومة يعني سي فراز déclarative bien donc l'ogre dit à Samira je vais te manger demain donc غتجبد ليا الجزء السردي والجزء الحواري الجزء السردي هو اللي قالو الكاتب هو اللي قالو الراوي ما كنقول لوغدي قال الغول واش هذا كلام الغول او كلام سارد نو هذا كلام سارد يسرد ساكلك هذا كلام الغول دونك فين هي لا بارتي ناراتيف فين هي لا بارتي ديالوغال حواري شنو مميزات الحوار علاش قلتي لي هنا هذا حوار كاين بعض العلامات بعض المميزات بعض الدلائل ايبروف شنو هو لو فيرب انتروديكتور اللي كيفتح لنا الحوار اللي كيساعد باش يفتح الحوار يقدم للحوار فين جا هذا لو فيرب انتروديكتور امام الكلام افون لا بارول وسط الكلام او ميليو دو لا بارول بيان ابري لا بارول واش درنا لانفيرسيون قلبنا جو في فيج جو سوي سويج il dit ديسي قلبنا ولا ما قلبناش لوغر دي ماشي دي لوغر لوغر دي واش كاينه لانفيرسيون ولا ما كاينش لانفيرسيون باش نعوض هذا الفعل دير احنا قلنا جمله تصريحيه واش اوردوني امارا واش سيكسكلامي تعجبا او بيان صراحه ديكلاري انونسي افيرمي اون ريبون مانتينو كيسيون بيان لا بارتي ناراتيف سي لوغر دي تاساميرا قال الغول لسميرة هذا كلام الراوي ليس كلام الشخصيه هنا اسرد لان عندي الباسي سامبل سرد لا بارتي ديالوغال جزء الحواري هي الكلام اللي كيكون بين مزوجتين يبدا بعارضه جو في تو مانجي دومان Je vais te manger demain. هذا الكلام لا بارول ديال من ديال لوغ شنو المميزات علاش قلتي لي هذا ديالوغ اش عندك دو بوين نقطتين تيري عارضه غيمي ما كنقولش غيومي كنقولو غيمي مزوجتين فيرب انتروديكتور دير الفعل الذي يفتح الحوار هو الفيرب دي كيتسمى لو فيرب دوفيرتور بيان فين هو الفيرب انتروديكتور دير امام الكلام وسط الكلام بعد الكلام قبل الكلام avant la parole هل عندي قلب الفاعل او فعل فاعل فعل ما قلبش هنا الفاعل لوغ دي فاعل فعل لوغ دي باش نعوض هذا الفيرب دير ديكلارا انونسا افيرما اون باس مانتينون ا لا فراز انتيروغاتيف الجمله الاستفهاميه كو فاتو فير ديتيل كو فاتو فير ديتيل ماذا ستفعل قال Où est la parole? Fin ou le kalam? Où est la parole? Où est le verbe de parole? Où est le verbe introducteur? Est-ce que j'ai une inversion? Bien, j'ai pas d'inversion. Chauf, dit-il. Mais si il dit. Dit-il. Bien. Fin qu'il y a le verbe introducteur. Le blasa dialo. Avant la parole, bien, ba'da la parole. Donc, il y a une ba'da le kalam. Après la parole. Machin aoud, il y a le verbe dire. Sous elle. Demanda, c'est elle. Questionna, c'est elle. Interrogea, s'aala. Donc, je peux le remplacer par demander, interroger. Demander, interroger. On répond maintenant. Donc, la parole, que vas-tu faire? Que vas-tu faire? Bien. Le verbe introducteur, le verbe de parole, dit. Dit. Finkin, بعد الكلام. Après la parole. Bien. Est-ce qu'on a une inversion? Oui, on a une inversion. Dit-il. Dit-il, fi'l, fa'il. Aslan, il y a le fa'il, zaid le fi'l. Naqlebna. Bien. Bach n'aoud. Demanda, questionna, interroge. Alash, c'est une phrase interrogative. Que vas-tu faire? Que vas-tu faire? Dit-il. La parole est, que vas-tu faire? Je me laisse faire, le verbe est,
ديتيل جنبات الكلام كندير ان كنقلب ضروري خاصني نقلب بيان دابا غنعوض دي بار دوموندا شنقول كو فا تو فير دوموندا ايل كو فا تو فير دوموندا ايل واش كتلاحظ بين ديتيل ودوموندا ايل شنو هي الجمله اللي فيها نطق خفيف نطق خفيف نطق سليم ديتيل خفيف على اللسان ديتيل اما دوموندا ايل ثقيله في النطق دونك ديتيل برونونسياسيون ادوسي كنقولوا تخفيف مخففه اما دوموندا ايل صعيبه في النطق ثقيله في النطق دونك خاصني نزيد واحد لو مويان واحد الحرف باش نخفف النطق فقط في الضمائر ثلاثه ايل او بيان ال او بيان اون اما نو تي ما كنديش هذا الحرف خاصني نزيد تي دوموندا ايل ثقيله اش غتولي دوموندا تيل ordonna elle ordonna t elle me déclara on me déclara t on ma dit-il ma radish dit t lena asla fih t fih t maintenant on passe à la phrase exclamative jumla ta'ajjubiya la phrase exclamative bien quel jardin dirent-ils nous l'aimons beaucoup quel jardin ya laha min hadiqa dirent-ils qalu nous l'aimons beaucoup nuhibbuhu bien nuhibbuha jayidan Fini la parole. La parole est « Quel jardin nous l'aimons beaucoup ?» Quel jardin nous l'aimons beaucoup ? Ou le verbe introducteur, c'est le verbe « dire ». C'est le verbe « dire ». Finja, « amam al-kalam »,« wasat al-kalam »,« ba'd al-kalam ». Au milieu, « wasat al-kalam ». J'ai dit là, « j'ai dit qalb » ou « j'ai dit qalb ». L'inversion, je n'ai pas d'inversion. « Darour et qalb ». Le verbe « j'a », l'ost. Je vais vous dire le verbe. تعجب s'exclamer ou bien s'étonner donc j'angoule quel jardin s'exclamèrent-ils nous l'aimons beaucoup quel jardin s'étonnèrent-ils nous l'aimons beaucoup donc قاعده عامه le verbe il est قدام ما كاينش inversion j'alost kaina inversion j'ambad kaina inversion il عندي il ou bien elle ou bien on الفعل ما كينتهيش بالت كنزيد واحد تي كان كينتهي بالت ما كنزيدش تي Je retiens, verbe de parole le plus utilisé, c'est le verbe dire. Le fi'l, le kalam, l'akthar, c'est le verbe dire. Mouta'addid, ma'ani, hassan awdo, moradif. Bien. Verbe de parole, marofin, introducteur, dire, qala, déclarer, sarraha, annoncer, a'lana, ajouter, adafa, répondre, ajaba, s'écrier, sarraha, ordonner, amara, conseiller, nasaha. Bien. Il y en a d'autres. Donc, d'abord, je vois la structure de la parole, de le dialogue. Quand la tête, structure, la tête est binaire. Il me connaît d'abord sujet, zaid verbe introducteur, zaid kalam. Exemple, Samir dit, il fait froid aujourd'hui. Samir dit, il fait froid aujourd'hui. قال سمير نقطتين عارضة مزدوجتين. Il fait froid aujourd'hui. Il fait froid aujourd'hui. Il fait froid aujourd'hui. Bien. On finit le verbe dire. جاء قبل الكلام ما عنديش انفيرسيون فراز ديكلاراتيف او كنبدا بالكلام كندير فاصيله وكندير فعل فاعل علاش لان جاء بعد الكلام بيان il fait un froid de canard dit-il il fait un froid de canard dit-il الا قلت لك عوض ليا دي بار انونسا اش غتقول il fait un froid de canard annonça il نو ثقيله اش غنديروا انونسا تيل نزيد واحد تي هذيك تي كتسمى ان تي euphonique يخفف النطق ثالثا هذيك الفيرب كيجي الوسط اما كنبدا بالكلام كندير فاصله كنقلب فاعل فعل فاعل وكندير نقطه فاصله وكنكمل الكلام بيان مثلا il fait froid répondit-il je dois mettre mon pull الجو بارد اجاب يجب ان اضع معطفي je dois mettre mon pull et là on a quitté le vidéo j'ai inchallah on a fait comme beaucoup d'exercices pour mieux saisir la leçon au revoir inchallah